अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल है? ठीक हो जी दोस्तों? मैं थोड़ा भिरा मलिक हमीद उम्मीद करे ना सारे दोस्त अब आप ठीक हो सन। अल्लाह पाक तो सलामत रखे, अल्लाह पाक तो अपनी हिफ्ज़ अमान च रखे। हाजिर थी गए दोस्तों की खिदमत अज वाली वीडियो के नाल। जी दोस्तों, सब तो पहले तो जोड़ा खैबर पख्तूनख्वा के सैलाब आए, कितनियाँ हालात थी गई। मैं इन्हों को शहादत अक्सा बजुर्गों को सुनते इवें है कि जी पानी की मौत है ये भी एक शहादत का रुतबा है। ये शहीद दिन बजोड़ का तो सारा बाजार तकरीबन ख़त्म हो गया। सवाद के तुम देखो तबाही थी गई है। पानी जो आए यकीन करो बई उन्होंने एडे एडे पत्थर इवें पत्थर जड़ा भी आते पे हैं कि जिमें पत्ते हो खसो खशाक की तरह जड़ा है ना विच पत्थर आते वधे हैं। बड़िया बड़िया इमारतों को यकीन करो बई में एक सैकंड के जड़ा है ना दरिया बुर थी गई। मासूम बच्चे शहीद थी गए, कितने बूढ़े बंदे शहीद थी गए, खवातीन शहीद थी गई। एक तो पूरी बस्ती दसेंदे पैन, पूरी दी पूरी बस्ती जड़ा है ना वो निस्तो नाबूद थी गई है। जड़ियाँ अमवात थीन वो दसेंदे पैन भी 300 तो उत्ते थी चुकी हैं। कितने लापता ही कितने जख्मी थी गए, कहीं दी बाह को नहीं तो कहीं दी लत्त को नहीं, टुट गई लत्तां बाह। कई डेड बॉडियाँ ऐसिया मिलियन, कहीं दी खोपड़ी पिचकी हुई है तो कहीं दे बाजू त्रुटे हुए, लत्तां त्रुटियां हुई हैं। कई ऐसिया लाशां भी हैं जिन्हां दी पहचान तक नहीं थी। एक कयामत का मंजर है जिमें सुनते हैं ना रोज़े मैशर सूर फूकी वैसी तो उस तो बाद हर शह इवें रूई दे गाला आउण जड़ा है उड़सी। तो यकीन करो बई ये क़यामत दा एक मंजर है। हर पासे तबाही थी गई है, कोई घर सलामत को नहीं। कई दे घर दे तो एक फर्द बच्चा खड़ोता है, सारे घर वाले ख़त्म हो गए, ये शहीद थी गए। सारे अमाल हैं अल्लाह पाक की नाराज़गी है। अल्लाह पाक की नाराज़गी होवे तो ये जड़ा है तूफान आंदे तो ये जलजले आंदे, ये आफात सारे ते नाज़िल थी वेंदी है। अल्लाह पाक हर मुसलमान को ये आफात को ये नुकसान को बचावे। असां तो सिर्फ दुआ कर सकते हैं, अल्लाह पाक को अपने गुनाहों की माफ़ी मंगनी चाहिए। जिंदगी मौत का कोई पता को नहीं, जेडे हसदे वसदे हैं मिनटा सकिंटां दे विच दुनिया तो सफ़ा हस्ती तो मिट गए। अल्लाह पाक उन्होंने दर्जात बुलंद फरमावे, अल्लाह पाक उन्होंने लवाहिकीन को सब्र जमील अता फरमावे। जी दोस्तों, उन्होंने वीडियो वाले पासे तुसीं डिठा सी परसों रात लइए दे विच पुलिस मुकाबला थी है, जिहदे विच अकबर खोसा जिहड़ा तुहानूं पता CCD की तहवील दे विच आई, हसबे मामूल अपने साथियों की फायरिंग नाल जख्मी थी गई। इस टाइम भी वो जख्मी हालत हस्पताल पे लइए। उहदे ते मुतअद्दिद FIR हैं, बहुत ढेर FIR हैं। अगवा दियाँ उहदे ते हैं, डकैती दियाँ उहदे ते हैं, चोरी दियाँ उहदे ते हैं, ला तादाद हैं। तो दोस्तों 4 शादियाँ की हुई हैं। एक बीवी चुंदे 2 बच्चन, बई चुंदे 4 बच्चन, बई चुंदे 3 बच्चन। तो दोस्तों थोड़ा याद हो सी अज तो 2 साल पहले DG खान दे विचों इस एक सैयद फैमिली की हाशमी कुरैशी फैमिली की एक 8वीं जमात की लड़की अगवा की आई। अक्सर दोस्तों को पता हो सी जी 8वीं पढ़ती है, उसको अगवा करके ते ये सिंध निकल गया है। एक होटल दे विच छापा लगा, उतो वो लड़की बरामद थी है। आयशा नूर उसका नाम है। उसको नशे के उत्ते भी लाया हुआ है। जेडे पुलिस वाला उसके बयान गिनन लगे, इतना उस नशे के उत्ते आई कि वो मेरे को सिगरेट दो। एक निहायत ही
غلیظ حرکت ہے یار ہے وہ بچی آدھی کہ میں کو اصلے دی نوک دے اتنے میں نال نکاح کیتا 164 دے بیان یہ کیتے ہیں شاید تو کو ایشا نور یاد ہوئے اگر نہیں یاد ہوکوں تو یہ ویڈیو دے وچ تساں دیکھو کہ ایشا نور کیڑی ہے اکبر کھوسا اکبر ڈکیت کہیں اس کو اکبر ڈکیت اس کی 4 شادیاں ہو چکی ہیں 5ویں آپ کو پسند ہے چوتھی میں انکل وہ ایک ذہنی مریض انسان ہے انکل آپ اس کا آئی ڈی کارڈ چیک کریں اگر آپ کو اس پہ پرچے نہ ملے تو پھر آپ پھر مجھ سے بات کرنا اور ڈی جی خان کا ایک جرائمی بندہ ہے ٹھیک ہے آپ اس کے ساتھ یہاں کس طرح پہنچے آپ کو کس طرح لے کے آئے ڈیر کی انکل میں نا جب مجھے فائر لگا نا میں اپنے مما پاپا کے گھر گاڑی خود ڈرائیو کر کے چلی گئی تھی کچھ اس نے عورتیں بھیجی جو میرے اپنے ہی خاندان کی تھی انہوں نے مجھے کیا کہتے ہیں انجیکشنز وغیرہ دیے تو پھر میں نے اس کو کال کر دیا سگریٹ پلیز انکل نیند کی ٹیبلٹس ہیں جب کنز نہیں ملتے تو یہ یوز کرتے ہیں اچھا یہ دیکھا یہ ٹیبلٹس آپ کو زبردستی کھلاتے ہیں جی دوستو ارٹھی وے یہ ہے ایشا نور جیکوں پولیس نے برآمد کیتا ہے چونکہ نابالغ ہے 16 سال دی عمر ہے نکاح لڑکی آدھی کہ نکاح خارج کیتا ونجے اس تو علاوہ یہ ایف آئی آر ہے یہ 131/23 پچھلے ڈیاڑاں دے وچ اسی بئی واردات کیتی ہے کھوکھر فیملی دے ایک بندے اشتہار دیتا ہے کہ میں اپنی گڈی بیچنا چاہنا یہ اکبر کھوسا نال 4-5 بے بندے ہیں یہ کار ہونڈا سٹی تے چڑھن لئیے پہنچن بے ایسا کار گھنے ہیں سارا انہوں چیک کریں دے رہے اس تو علاوہ انہاں آکھا بھی اساں ٹرائی کریں دے کار تھی تو انہاں اپنے ایک بھرا کو نال بلائے ونجو ٹرائی کرو انہاں کے ساری گڈی کھڑی ہی تھی ولے آنے ایسا ٹرائی مار کے بھرا ہی انہاں نال لئی اتنا اگاوائیں کے تھی نہ دیکھا دیکھ انہیں بھرا کو لہا چھوڑا کار گھندے تھے ملتان والی سائڈ تے نکل گئے ہیں کار انہیں اغوا کی تھی ڈکیتی دینا سے پرچہ تھی گیا ہے یہ دو ایف آئی آر آئی کا والی تھی کہ ڈکیتی علی یہ تھا وہ واضح ہیں بھیاں بھی بے شمار ہیں پولیس کو بڑے عرصے تو مطلوب بھائی ہتھیں نہیں آندا لیکن کتنے تک بندہ کوئی قانون کو مل سکتا ہے اخیر ہتھیں آ گئی ہے یہ ہتھیں آئے پولیس مقابلہ تھی ہے فیر لگے پہن اس کو ہسپتال دے پیچھے میں کمنٹ پڑھتا پہ مقصد دوست آدم جی نہایت شریف آدمی ہے شریف آدمی آدھے یہ کام انہیں دوستوں کو میرا سوال ہے بچی کو پوچھنے بھی گھوٹ کی تے کیوں گن کے ہے تو اس سے بھی قبضہ مافیا بھی یہ ہے لوگوں دے رقبے تو تے قبضے کریں دے اتھا باندھ ہے اصلہ گن کے اس آگے گھوٹ کی بھی اس سے واسطے آیا ہوا آئی کہ ایک رقبے تو تے اس با اثر شخصیت اس کو حیر کی تو آئی بھی رقبے دے قبضہ گرنے تے تباہ ہونا ہے گھوٹ کی بھی یہ ایک رقبے دے قبضے دے سلسلے چ گیا ہوا ہے بہرحال پولیس اس کو نپے سی سی ڈی والا جڑا ہے نا اس کو تھوڑی جی ڈوز لیتی ہے پوری ڈوز نہیں لیتی تھوڑی لیتی ہے اللہ پاک رحم کرے اللہ پاک کرم کرے یار رات بھی سنتے پے ہیں کہ ایک عرفان چندیلا نام دا بندہ کوٹا دو دے وچ وہی پولیس مقابلے دے وچ زخمی تھی گئے گرفتار ہے ہوں سی سی ڈی والے بالکل اپنے ہاتھ تے آ گئے انشاءاللہ یہ علاقہ ہوں جرائم پیشہ لوگوں کو آزاد تھی ویسے انشاءاللہ اللہ پاک کو ساکو پورا بھروسہ ہے کہ جڑے سپیڈ نال سی سی ڈی کاروائیاں کریں دی آندی ہے
جرائم پیشہ افراد دے وچ خوف پیدا تھی گئی ہے، جرائم دے وچ واضح کمی آ گئی ہے۔ اللہ پاک مہربانی کرے جڑے یہ بھٹکے ہوئے جوان ہیں، اللہ پاک انہاں کو سیدھے رستے تے گناوے، اللہ پاک انہاں کو ہدایت دے، اللہ پاک سارے ملک کو سلامت رکھے تا قیامت رکھے، ساری تو دعا ہے۔ یہ دوستو اج دی ویڈیو ہے جڑی تساں نال میں شیئر کیتی ہے، ملسوں انشاءاللہ کل کے بڑی ویڈیو دے نال۔ کل تک اپنے برا ملک امید کو اجازت رب سونے دے حوالے۔ اللہ حافظ۔